Regardez ça. كل ما هو يستخدم صوته على فكرة ممكن يعمل التمارين دي، يعني المذيعين، الإعلاميين طبعًا، اللي هو بيشرح، المدرسين. المدرسين بتوع الفرنساوي دايمًا لازم. Ah bon? Pour les professeurs de français? Oui. Écoutez jusqu'à la fin. كده، وبعد كده كل طبقات الصوت هنا بتتحرك، بيتعمل لها مساج، بتعمل لها مساج فعلًا. دي بتعمل لي آه، مساج؟ آه. Ah, d'accord. Zzz, zzz. Qu'est-ce que c'est? Ça, ce sont les consonnes. الأحبال الصوتية بتستفاد، ده علم تخاطب. Les consonnes sonores. الاهتزازية. أصوات اهتزازية. Comme B, J, Z, V. Ok? Donc, il faut répéter ça tous les jours. Ça va renforcer vos cordes vocales. الصوت العميق أكتر